بندري صحي تنبركيكو موقت كفتر زو على مدري بدمنا تسنيو ماي تحرم زنابو طعمي زلو نفاسون كنفس جمرة تفدراوي نجر أزي زقرمني تعراز عينتا إنفون تسلم حوري تونس عينتا قولفو جيرم طعمي نفاس كيستمع تبقسكو نايتي نبزحات سنة طباباويان زمثلهم نجزء رأسو بعلو طباب مخانو ززنقعو سنة طباباويان نبسير أبراهام أفوركي طعم زيما ناستمقركو قعزي قتلكو سنة طباباوي قواسا حبرة سبيو انتي زوم نايلو ممكن حبرة سب قواسيوم زصبي زلو يمسلو حانتي كيف تبني بهلو كاب قطمتات ناي دراسي قوتهم كيلا ألا هزبي تسجدو عبحري ناتوحاتا عقب انكيبالكو انت دعام أسكيتا عايز تصوعنيوا إلكم سنة أغنى زي موياي محازي كيف أردن دانا سنة أغنى دمت هزبي كدمز يقبع دحار كأن سنة أغنى بزي هزبي عسى بزي بحري يوت يبلومن أبزي حساب تتأميدة كاللخو موبايلي صاوعت عدمت دوايت إتا كدراي حوريتونن مارخيت كلمي كيل عمتات أبتا نسان هزبان مجوتي كتما عدقيه استلالخو وادينايا هلو داني شفتا لمستبر هيكي مثلا دويلكي ملاش هابتن تسأني حميكي حجك تمتسأني تخل سأجملن كنت حندعي بالكوا حنا قلنا بلد قلت إفكات راح متسأني بلد نايسو شجير تسمع تخانقا فتاري كان عخاي سمعك زبل إمنات لزلني رايد سويه بيتا أمرحكو فرحينا تسمعني تنبرتو كواير سلازي نبرة بغلطف دبخ بالكم معزو كفيته أعتيه لنا دحندعي إلى أوجنا كوف كيلن حنقنق إلى أو حقفيك شقوتن حدا كنا كإبدا تمكسكو أبتي طاولة وين أب برجقو تقدحو توسخ دما درفي تولع نبرة إتا تولع نبرة درفي بقبر هيوت هاي تقديما برخة عقبة ميكائيل تزيمت أب كلتا شحن عسرت شوقاتن دمتاويت إيدن كسيسة زدرفتا جيزيلو زرقستا درفي كمزي تبل نبرت جيزيلو أجخا حقنا فرادي جزي بعل متكل حزو زي سرادي بوحج نوعتي يقدوكا تحتسب جزيلو ندو جزيزي زي كمسب أب تحتي تحي جزي حقنا فرادي جزي حتاتي تراي زي كونه ملا سوني حنا كفديلا تمحصنو زنبرة تمثل نعاد توابيله لاني انتينا خوينا نوعاتان دا درزت ميكحوي سب مسيلوني مس اشوخ عقام تسقيع تلمت مني تتأليم بلد دمس عوابيلا أباي كيواني نسخدو تتألمي بزعفتي نوعاتان دا درزكو نخلص قطمو يقطمكي نسا يكونن زنب عن نزلو فرازر او أمهزني سور سديدو مس تنسكو إيو حقو إهيبني كي رخبو دما بخل بلوكي لني تدلي خسدديو كيف تهيبك كأولديو قدا يكونني لني حفتي يبلنديو أتمك حوي نوعاتا جرب ربنا داني نساب زي قد ما يكونن قطمكي من الوقت هندوت كينو كخوني خيلو أدرس هابنمو كي زراربو إتن بمحير من بعا بربرة مسيلن زنبراي انتا إنا درجت إيش ميكحوي بمبال حبتني نعا الرقاقي نفتي زتنسى أدام أمرحكو أبتا متساني زبلني بوتا بتحكو اقرو سقيلو أبا تسابعتو شقارا كركيرو بيرا إنا تلقمت أنا حني سلام تلقيسي كوفيلة
يقريتها يفلت كخان هو أيتفلتن نخا بزعوا دينايا كزاربك كاميزي تعبيز زودرو من سي أفنيانا تاريخا بل تزاروسكي تقرنيا كين وحخا كل نقارو كتشامت علي سمعني فقرن حقن قتلو جقنا زسمي يلن نزا قلعة رهرها الله أي تدمية نزي كتلتمتيخا ناتا يكونن ايتي تنسي نمتايقن كندزي لبخا كم قولياد تتررو تري لبي قوليادن فرعونن كم تسعره زقوي كايلن ديو تردايا نزا قلعة لبخا انسيخا حسبلو كدولة الكاية هواي هبايو تفلالنا ناو جيزا دينا تملسكو زيت تصبخو دينا ኣብ መሬት ተዘርጊሓ እቲ ጻዕዳ ዝዓይነቱ መሬት ናይ ገዝኣ ብደም ዲና ተለቢጡ ናብ ቀይሕ ሕብሪ ተቐየረ። ብዙሕ ደም ፈሲስዋ ሃለዋታ ኣጥፍያ ፀናሓትኒ ብተብተብ ናብቲ ከባቢ ዝነበረ ሕክምና ኬድና ህይወት ዲና ንስለ ኣድሒና መስደዲ ፅንሲ መድሓኒት በሊዓ እቲ ፅንሲ ዳርጋ 4 ወርሒ ገይሩ ስለ ዝነበረ እቲ ዝወሰደቶ መድሓኒት ብዘይ መጠን ማህሰይታ ወሪድላ ብዙሕ ደም ፈሲስዋ ህይወታ ብክንደይ ሽግርን መከራን ድሒና ፀገም ከየምፃላ ግን ኣይተረፈን ወዮ ኣበሳ ዘይብሉ ህፃን ፅቡቅ ገይሩ ከይዓንበበ ሓሪሩ ንዘይትደልዮ ሰብ ናፃ ትገድፎ እምበር ኣብ ዓዘቕቲ ኣይሰሞን ኢኻ እዞም ከምዚ ትገብሩ ከምቲ ሙሉ ብርሃን ሃብተ ገብርኤል ኣብታ ከይትነግርዋ ነደይ ዘርእስታ ዝበሎ ኣብ ልዕሊ ኣፍቃሪትካ በደል ቅድሚ ምፍፃምካ ዓዲኻ ሓፍትኻን ጎንኻ ምዃና ዘይግር ንድኻማ ድማ ተረዳእዮ እተን ኣዋልድ ድማ ቅድሚ ዝኣገረ ነብስኽን ሃልዋ ኣቱም ሰባት ኣይንጨኻኽን ፍቕሪ ንለጋገስ ናይ ፍቕሪ በቃቓት ኣይንኹን ሰላም ሰላም ክቡራት ናይ ቻነለይ ተኸታተልቲ ከመይ ትኾኑ ኣነ እግዚአብሔር ይመስገን ሰላሜ ንስኻትኩም ደሞ በብዘለኻም ዓለም ዳርቻ ሰላም ትኮኑ ኩሉ ግዜ ትምኒተይ እምበኣርኪ ስለማዓንቲ ድማ በዛ ትሕዝቶ እዚኣ መፂአኩም ኣለኹ ካብዚኣ ብዙሕ ነገር ንምምሃር ሓደ ነገር ቀዳማይ ነገር ንሕና ደቂ ኣንስትዮ ኣብ ሂወትና ቅድም ኩሉ ነብስና ክነፍቅራን ክነክብራን ኣለና ንሕና ነብስናን ንክብርናን እንድሕር ዘይፍቅርና ማንም ሰብ ክብርናን ነብስናን ከፍቅረልና ይኽእልን እዩ ክብርካ ምስ ትሕሉ ማንም ሰብ ደሞ ንዓኻ የኽብረካ ክብርካ ምስ ትጥንቀቕ ንክብርካ ምስ ትጥንቀቕ ደሞ ኩሉ ሰብ ንዓኻ የኽብረካ እዩ ክብርካ ንሰብ ኣሕሊፍካ ሂብካ ሰብ ከኽብረኒ ማለት ዘይሕሰብ እዩ ምክንያቱ ንስኻ ንባዕልኻ ዘይሓለኻ ማንም ሰብ ንዓኻ ክሕልወልካ ኣይኽእልን ምስ ኮነ ካብ ንምንታይ ከምዚ ገበርክዎ ንምንታይ ተጋግኹ ኢልና ንጭነቕ ናብዚ ተደለየ ሓሳብን ጭንቀትን ሓዘንን ብኽያትን ንባዓትን ንኣቲ ቅድሚ ካብ ሓሚምካ ሕክምና ተኸላኺልካ ጥዕና ዝበሃል ነገር ኣሎ እና ክቡራት እተን ኣሕዋተይ ደቂ ኣንስትዮ ንገብሮ ኩሉ ዋላ እቲ ምስ ሰብ ምቅርራብ ወይ ከዓ እቲ ምስ ሰብ ምልላይ እንገብሮ ኩሉ ብጥንቃቄ ክኸውን ኣለዎ ምክንያቱ ብርግፅ ፍቕሪ መዓዝ ይመፅእ ኣበይ ምስ መን ኣይፍለጥን እዩ ግን ከዓ ናብቲ ኩነታት ወይ ከዓ ቅድሚ እቲ ኩነታት ነገር ኩሉ ነገር የዋፅአካ ድዩ የዋፅአካን ሓሲብና ክንገብሮ ክንክእል ኣለና ማለት እዩ ምክንያቱ ገለገለ ሰባት እቲ ዘለዎም ባህርያት ሓቢኦም በቃ ንዓኻ መሲሎም ይቐርቡካ እሞ ኣብቲ ንስኻ ምስ ወደቕካ ደሞ እቲ ናይ ቀደም ባህሪኦም ዘምፁ ኣለዉ ማለት እዩ እዚ ከዓ ንዓኻ ይሃስየካ እዩ እና ብፍላይ ደቂ ኣንስትዮ መስተዋዕልቲ ክንከውን ኣለና ኣብ ንገብሮን ኣብ ንሓስቦን ኣብ ንኸዶ ኩሉ ነገራት መስተዋዕልቲ ክንከውን ኣለና ባህሪት እየ እቶም ደቂ ተባዕትዮ ኣሕዋትና ከዓ ሓደ ነገር ንሓንቲ ጓል ኣንስተይቲ ምናልባት ንሳ ኣፍቂራትካ ብለዋህነት ከምኡ ኢላ ኣባኻ ወዲቓ ክትከውን ትኽእል እያ ክትወድቕ ከላ ግን ንስኻ ክተሽካዕል ዘላ ኣብ ልዕሊኣ ክተሽካዕልል ዘይኮነሲ ክብሪ ጓል ክብሪ ኣደ ክብሪ እታ ጓል ሄዋን ምሳኻ ብፍቕሪ ወዲቓ ዘላ ኣዴኻ ነይራ በዓልቲ ቤትካ ሓፍትኻ ከምኡ ደሞ ጓልካ ክትከውን እያ ስለዚ ኣብ ካሊእ ሰብ ትገብሮ ነገር
أباخا كودق زي تدولي نجر أو كالي سكت كوري بالكان سلازي تنقا نجبر لنا مالتي إتان تودلا زلخا هيوان ويكا إتان نوعات فردا نحزن فردا زلخا هيوان أو حفتخا مسوت إحنا تزوت إحنا تاي مجبرك ويا وقالك تزوت إحنا انتاي مجبرك انتاي مجبرك لك تحسب كتكئن ألك مالتي إنها دك تبعتي حواتي نحواتكم سكتن بعيا ولكم تحجزها تقينك تشبو تقربا زي تحجزها ويكا عم زي بالكا تقينو مساقات سالنت زي بالكا تقينك كتقربا يا بالكان نمنتاي نحر مساقات سالنت مدب ناي مقصال مدب نحر زي بالكا نمنتاي تبقى شوها قال هيوان نمنتاي نحزني النوع تنتفردا بتعمل تذكر من بايدوي أنا أشوف كمزي سؤال كانوا فور لايف قالت زبال نجر نو هنادو نحرس خاصي حانتو قالت نفقر نحرس كاس أتت ወይ ከዓ ትቆልዓ ዝመፅእ ምዃኑ ስለ ኣይትፈልጥዎን ማለት እዩ ወይ ሳብ ርእስኩም ኣይመፅን ማለት እዩ እንድሓር ጥንሲ ኣጋጢሞ ወይ ከምዚ ኣጋጢሞ ክበሃል ከለሲ እዚ ዓይናት እዚ ከምዚ ክትክሉ ከለኹም ሼም ምክንያቱ ንስኻ ሓደ ነገር ክትገብር ከለኻ ዝኾነ ፍፃመ ከም ዝፍፀም ክትፈልጥ ክትክእል ኣለካ ማለት እዩ እና ክቡራት ኣሕዋተይ ተመወዳት ንሓፍትኩም ነድኹም ንጓልኩም ኣይተንብዑ ንበዓልቲ ቤትኩም ኣይተንብዑ ማለት እዩ እተን ደቂ ኣንስትዮ ኣሕዋተይ ከዓ ልቢ ንግበር ኣበይ ንወድቕ ወይ ከዓ ምናይ ምስ መን ንወድቕ ብደንቢ ክነገናዝብ ክንክእል ኣለና ካብ ከምዚ ዓይነት ይሰውረን እምበኣርክስ ናይ መደበይ ተኸታተልቲ ኩልኹም ናይ ልምዓንቲ መደበይ ነዚኣ ትመስል ነይራ ካብዛ ትሕዝቶ እዚኣ ካብዛ ቪድዮ እዚኣ ብዙሕ ከም ትመሃሩ ተስፋ ይገብር ኣብ ቀፃሊ ብካልእ ትሕዝቶ እስካብ ዝመለሰኩም ኣብ ዘለኹምን ሰላምኩም ይብዝሐለይ ቻነለይ ሓድሽቲ ዝኾንኩም ከምቲ ልሙድ ሳብስክራይብ لايك شير እንዳግበርኩም ኣበራትዑኒ ንትብኒ ምብርታዕ ካብ ልቢ እየ ዘመስግን ባይ